السلام علیکم دوستو، تساں ݙیہدے پیو میرا یوٹیوب چینل امجد خانزادہ۔ دوستو، میں ہیں ٹائم راجن پور دے علاقے انٹر تھیندا پیاں، راجن پور شہر دے وچ۔ اے ہک شہر ݙوجھے لنک روڈ والے تے ویندی پئی ہے، ݙوجھے شہر والے پاسے، تے اے جیڑھا روڈ ویندا پئے راجن پور شہر والے پاسے ویندا پئے۔ راجن پور 1862 دے وچ اے ہک ڈیرہ غازی خان دا حصہ ہا تے ایندے اتے ترائے، جیں کہ جے برطانیہ نے حکومت کیتے، سکھیں نے حکومت کیتے، تے نمبر 2، 1947 توں بعد، پہلے 1862 دے وچ اے ہک ڈیرہ غازی خان دا حصہ ہا۔ 1947 توں بعد ایندا ناں راجن پور رکھیا ڳیا، ناں ݙتا ڳیا تے اینکوں ضلع بݨایا ڳیا۔ تے اتھوں دیاں جیڑھیاں قوماں ہن، جیڑھے اتھاں کے وݙے معتبر شخصیت ہن، دریشک تھی ڳئے، لغاری تھی ڳئے، بلوچ تھی ڳئے، ڈھیر ساریاں قوماں ہن۔ اے علاقہ تجارت نال ٻہوں ڄاݨیا ویندے۔ ایندے وچ ٻہوں تجارت ہے ہیں علاقے دے وچ۔ مثال طور تے کماند تھی ڳیا، ڳنا تھی ڳیا، کݨک تھی ڳئی، سرے تھی ڳئی۔ ڈھیر ساریاں جیئیں کہ جے اتھاں کے زراعی اجناس نال مالامال ہے علاقہ۔ نمبر 2، اتھاں کے مویشی وغیرہ تھی ڳئے، اتھاں وی اتھاں زیادہ پالیا ویندن، کیونکہ اتھاں زیادہ تر مویشی دا کاروبار تجارت اتھاں ٻہوں زیادہ ہے۔ تے اتھوں دے جیڑھے سردار ہن، سردار نصر اللہ خان دریشک، اوندا پتر حسنین بہادر دریشک، لغاری وغیرہ تھی ڳئے، بلوچ وغیرہ تھی ڳئے، اے ساریاں قوماں اتھاں آباد ہن۔ اساں ہیں ٹائم شہر دے وچ انٹر تھیندے پیوں تے اپݨے مناظر وی ݙکھیندوں تے کروائیندے ہیں اندر شہر دے۔ راجن پور دے وچ ہک تھاݨہ ہے، نمبر 2 ہاسپٹل ہے، دیہی مرکز ہے، پنجاب فوڈ اتھارٹی ہے، نمبر 2 نادرا دفتر ہے، ڈھیر سارے اتھاں کے عدالت وغیرہ ہے، سارا کجھ اتھاں کے۔ اے مین اوندا شارع وے۔ اے جیئیں کہ جے تھی ڳئی دیہی مرکز، ہاسپٹل وی اتھیں کے رہا پیا۔ اے تاں آغا خان یونیورسٹی ہے، آغا خان یونیورسٹی ہسپتال۔ اچھا، تے اے چغتائی لیب تھی ڳئی۔ اے مین چوک ہے وے اوندا۔ اے ݙیہدے پیو سو تساں، مین چوک تے آ ڳیوں اساں راجن پور۔ اے تھی ڳیا فیملی ہیلتھ کلینک، سرکاری ہسپتال راجن پور۔ اے ہے وے سرکاری ہسپتال راجن پور، ایندا ہسپتال ہے وے۔ اے مین جیئیں کہ شاہراہ ہے وے راجن پور دی۔ اے تھی ڳیا ڈی سی ہاؤس، اے ݙیہدے پیو سو تساں، ڈی سی ہاؤس تھی ڳیا۔ مین اساں شاہراہ دے اتے سے وے، ڈی سی ہاؤس ہے۔ اے ڈی سی ہاؤس، اے تھی ڳیا اڳوں سول کلب۔ اے میرے خیال اے رستہ ویسے کوٹ مٹھݨ والے پاسے۔ ہاں، ایں پاسے اساں ٹچ ڈن، ایں پاسے ڄلݨے اساں آہستہ آہستہ۔ ہاں، اے ساݙا ویسے جیئیں کہ جے کوٹ مٹھݨ رستہ۔ اساں دوستو کوٹ مٹھݨ والی سڑک تے چڑھ ڳئے سے تے اتھوں دے ونڄ تے تہاکوں ول مناظر ݙکھیسوں، ساݙے نال ٹچ رہسو۔ اللہ حافظ۔